رنگ لال آئی، فضہ دی آئی سجاد ڄلدی آ، 18 بھراواں دی بھیݨ مر ڳئی ہے۔ کرو ویݨ ثواب ہے، بھلا ہووی چاچا، بھلا ہووی۔ اللہ مان ہے، اے تاں کربلا ہے بھائی، سویرے سویرے بھلا ہووے۔ آغاز کیسا سوہݨا آغاز ہو ڳیا ہے، کیسا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، آہدی آئی سجاد ڄلدی آ، سفراں دی سنگتݨ مر ڳئی۔ اے جو 18 بھراواں دی بھیݨ آئی، ہک ہک واسطے لوندی ودی آئی۔ مینوں بزرگ آہدن شفقت شاہ سارا ویݨ سݨا۔ اللہ گواہ ہے، بھرا دی مکاݨ ایہو جئی آئی، ہتھ چھٹ ڳئے۔ آہدی آئی سجاد ڄلدی آ، بھراواں موئی دنیا توں ٹر ڳئی۔ جیڑھی آہدی آئی 18 بھراواں دی بھیݨ آ، میں ہک کیتے لوندی ودی آں۔ شالا بھلا ہووی، شالا بھلا ہووی، دھیاں دے پردے ہونی۔ ہک جملہ، میری امید توں زیادہ رو ٻیٹھے۔ ہک جملہ نفسیاتی، تینوں ایتھے ٹھیس لڳے، سارا دن توں ماتم کریں۔ مروت، چاچا ولی داد، خواجہ ریاض، پیر انوار شاہ، جتنے عزادار ٻیٹھے ہو، اڄ توں 3 سال پہلے خان جی میں ہک مجلس پڑھݨی ہے جلال پور جٹاں، 10 وڄے دا میرا بانی نال ٹائم I, میں اپݨے ٹائم تے پہنچ ڳیا۔ بانی سید آئی، مینوں وکھرا لے ڳیا، مینوں آہدے سید ہک منت لا۔ میں آکھیا شاہ جی کیڑھی؟ مینوں آہدے 2 وڄے پڑھو۔ میں آکھیا خیر ہے؟ مینوں آہدے ساݙی بھیݨ مر ڳئی۔ کتھے موئی ہے؟ مینوں آہدے انگلینڈ۔ اڄ 6 دن ہو ڳئے۔ میں آکھیا موئی انگلینڈ، اتھے کیوں آہدیں؟ منہ تے ماتم کر کے سید آہدے شاہ جی میرے وارث میت لے کے لاہور ایئرپورٹ تے آ ڳئے۔ میں آکھیا شاہ جی کیا انگلینڈ قبرستان کوئی نائی؟ کیا اتھے بندے دفن نہیں ہوندے؟ سید مینوں رو کے آہدے شفقت شاہ ساݙا کوئی بھرا ہویا تاں خیر آئی، اے ساݙی غیرت دا مسئلہ۔ میں آکھیا ہائے علی دی دھی، تیرا اپݨا مقدر، نانا مدینے، بابا نجف، بھرا کربلا، آپ 16 شبیر شام دے جنگل۔ جیڑھی آہدی آئی علی دی دھی، 18 بھراواں دی بھیݨ، صدقے۔ اللہ مانے۔ پڑھاں یا چھوڑ ݙیواں؟ ٻولو میرے نال، ٻولو۔ پڑھاں ہک جملہ، مجلس تاں ہو ڳئی۔ پڑھاں؟ چلو تیرا حکم ہے تاں پڑھ ݙینا۔ غسل سوہݨا ملا، غسل سوہݨا ملے، سوہݨا ہے۔ اللہ درجات بلند کرے بزرگ ذاکراں دے۔ بزرگ آہدن دیگر نوں شروع ہویا، رات ڈھل ڳئی۔ فضہ آہدی آئی سجاد کوشش کرینی آں، منہ تے پاݨی نہیں پاوݨ ݙیندی۔ آہدی اماں پاݨی نہ پا، میں تسے بھرا دی بھیݨ آں۔ اماں میرا واہندے دریا، ماتم سوہݨا لڳدے۔ صدقے جاواں، صدقے جاواں، ختم۔ غسل مل ڳیا، کفن سوہݨا، ٻہوں سوہݨا کفن، ٻہوں سوہݨا کفن۔ میں روایت پڑھدا ہوں نا، میں آکھیا جنت دے مالک دی دھی، جنت دے سرداراں دی بھیݨ آئی، ڈڈیال پیا پڑھدا ہم۔ میں آکھیا جنت دے مالک دی دھی آئی، کفن جنت اچوں آئے۔ اللہ درجات بلند کرے۔ آغا نسیم عباس رضوی صاحب دے مینوں آہدن سید اے کیوں پڑھدا پئیں؟ ݙسا، ایݙا غریب آئی، پھٹی ہوئی عبا دا کفن پوائے۔ آہدے کھڑے وطن دے مریا، تیرے مرݨ دے مل پوے نا، مینوں شام کھا ڳئی ہے۔ مرحبا، مرحبا، بھلا ہووی چاچا، حوصلہ۔ آخری۔ آخری بند پڑھݨ دے، حسین دے ناں تے میں زیادہ پڑھ ڳیا، مارݨ مقصد نہیں، رواوݨ۔ حسین دے ناں تے چاچا، حسین دے ناں تے میں زیادہ پڑھ ڳیا، غسل مل ڳیا، کفن مل ڳیا، چارپائی سوہݨی، پلنگ سوہݨا۔ ٹھیک پڑھدا کھڑا؟ پلنگ سوہݨا۔ چاچا میں گھر ہوواں، اپݨے پنڈ ہوواں نا، میرے پنڈ کوئی بندہ مر جائے، انوار شاہ تلقین میں پڑھدا، ثواب ہے نا۔ مینوں لوگ آہدن، شفقت شاہ سید بھی ہیں، حسین دا ذاکر بھی ہیں، ساݙے میت تے تلقین پڑھ۔ وت میں مشاہدے کرینا، میں امیراں دے میت ہی ویندا، میں غریباں دے میت ہی انوار شاہ ویندا۔ میں ایسے ایسے غریب قرآن دی قسم ہے ݙٹھن جنہاں دے اپݨے گھر چارپائی کوئی نہیں ہوندی۔ گواڈیاں دے گھروں چارپائی لیندن، سوہݨی چادر پیندن، لوگ انج نہ آکھن یار غریب ہئی۔ اڄ رووݨ دی ڳل ہے تاں رل کے رویے، ہسݨ دی ڳل ہے تاں رل کے ہسیے۔ شام دا جنگل ہئی، نہ چارپائی ہئی، نہ پلنگ ہئی، چار لکڑی تے سجاد ماں دا میت۔ آہدے کھڑے کوئی تاں وہ ہا، میں غریب ہاں، مینوں شام کھا ڳئی ہے۔ ستویں قدم تے جنازہ ڳیا ہے۔ حسین قبر چوں ٻاہر آئے، اکبر دی قبر تے ہتھ رکھ کے آہدے، اٹھی چھوڑ مزار، ہݨ شام ونڄاں، میݙے نانے دی تصویر، ماں مر ڳئی ہے۔ اللہ مان کر ماتم، کر ماتم، زندگی دا نہیں پتہ۔ اڄ شام دے راہ تے لیلیٰ دا بدر منیر، رو کے سید آہدے کھڑا ہکلاں ݙیندئی۔ شام دے ٻاہروں رت رووݨ والا ویر، اوندا کوئی نہیں میت۔ سارے سڄݨ آ ڳئے ختم۔ ہݨ تیݙے پیار اچ ہک بند ہور پڑھدا، سارے سڄݨ آ ڳئے، حسین آئن، علی آئن، محمد آئن، حسن آئن، سارے سڄݨ چاچا آ ڳئے۔ قرآن دی قسم ہے، کفن دے بند ترٹ ڳئے، کدی سڄے ویندی ہئی کفن چوں، کدی کھٻے ویندی ہئی، فضہ آہدی ہے سارے آ ڳئے، نی کینوں پئی ویندی ہے، رو کے آہدی ہے ویندی پئی آں۔